بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. خدا عز وجل قرآن خوني بيروز دبيجي يا أيها النبي قل لأزواجك وبناتك ونساء المؤمنين يدنين عليهن من جلابيبهن. خدا عز وجل دبنسيا في آيات هاند جمرولو بيان دكي قال مسلمانا أي بيخمبري خدي گەلێک تش پیرەکێ خۆربێژێ و تش قیزێ خۆربێژێ و تش پیرەکێ مسلمان ئەربێژێ ji bo çekê starê xwe kin. Gerek hicaba xwe li xwe kin. Gerek çekê misilmantiyê li xwe kin. Gerek çekê teqwayiyê li xwe kin. Gavekê em bên ji pîreka misilman re bêjin ma tu ne misilman wê bêjî berê û Xweda Eze ve Cel ev emrê han wecihandî ji kê re ji pîrekê misilman ve nîsa el-mu'minîn. Fetij nîsa el-mu'minîn tij pîrekê misilmana yê gerek تبي أمريا خدا و پیغمبر خدا دوی مسئله هنده نکن. ایرو رو گلک جانا پرس دکن و سوال دکن بی والله فلان کسی قیزا فلان کس جانا اشخور روجیا دشما و پینشما دگره بس حجاب خدا ناین شرپا خدا داناین سسری خوان ما قالو جيتي قبول كرن ام جير نابجن دبج روجیا دشمي و پینشمي برد نا چونكو سنته لأم جير بيجن اف حجابها هان اف شرپاته فرض و حروجیا دشمي و پنجشمي سنته ففرض واجب مقدم تره لسر سنته فقالك تفي فرض هانجي بجيبين شوا تعادز وقت قافا لميجا تلتدرت قال لك عادز به قال قافا حجابات تجي ناس سرية قافا تشكي تجي نا مسلمانتيه به نا حجابات تجي نلتب قالك تعادز به شوا تجبو الميجي عادز به قالك تجبو حجابي عادز به فرق نقابة واتنا خدا عز وجل وقت ايه قوتيه او قرآن قوتيه واقيموا الصلاة وآتوا الزكاة قالت المجا خب تمامتي بك والزكاة مالي خب بك بده خدا عز وجل نفسه وي قرآن جوتيه يا أيها النبي قل لأزواجك وبناتك ونساء المؤمنين يدنين عليهن من جلابيبهن. ففرق النقابة في آية وفي آية الميش فرز وحجاب فرز وزكاة فرز فأنت خوازن هاي تشبيه فرزيتها هن هب قالك كتكي مني مسلمانة قالك فكرة واضح حجاب نفرزت فكرة واضح حجاب سنته حجاب فرز وك الميجي وك روجية وك زكاته فأم بهبينة تفيد أمرها بجيبينة وقابا كتب جي نين أم بترسند بن حكم في آيات القرآن كذا قرآن دبيتشي أفتؤمنون ببعض الكتاب وتكفرون ببعض فما جزاء من يفعل ذلك منكم إلا خزي في الحياة الدنيا ويوم القيامة يردون إلى أشد العذاب. دفرد الخداع عز وجل بيتشي دبي أفتؤمنون ببعض الكتاب وتكفرون ببعض هون إيمانا خب برشاكش قرآن تينن إيجي كيفا وجيرتي وبرشي إيجي كيفا وجيرني هون إيمانا خب بيناينن أبيجي في في تشتي بك جزاي وشيء جزاي وخد تعالى عز وجل للدنيا وكيم بك والدنيا ويبرزلن والدنيا كيم ببن ورجع قيامته وخد تعالى عز وجل وبدأ عذاب دان عذاب كي قلكي مظن. والسلام عليكم ورحمة الله وبركاته.